دردیگیں جان تراولاں تراکی نی سکیا دردیگیں جان تراولاں تراکی نی سکیا گوستک چشے مریدا گوستا چلکیا گوستک چشے مریدا گوستک چلکیا دستے دلاتی داتگا مائکان چار دئی دستے دلاتی داتگا مائکان چار دئی استال برزاں چمنی دستانی لکیا استال برزاں چمنی دستانی لکیا اوستانی شوان اگے دلے نیت عراب نہیں اوستانی شوان اگے دلے نیت عراب نہیں منا دل کڑک کتا وتی کے دل کڑک کیا منا دل کڑک کتا وتی کے دل کڑک کیا چا کرا ہمادین ظلمہ چا دیم تیرے چا کرا ہمادین ظلمہ چا دیم تیرے دودا خان مردہ مچار چو پٹک کیا دودا خان مردہ مچار چو پٹک کیا ارکس شریف ترا چیا شیطان لی کیچو ارکس شریف ترا چیا شیطان لی کیچو ترا گران کتا وتی کے جند سبک کیا ترا گران کتا وتی کے جند سبک کیا دردی کی جان تراولاں تراکینی سکیا وستک چشے مریدا وستا چا